جی، کتنے پیسے واپس ہوسن؟ چلو، 30 واپس آئی جانا۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تساں نا میزبان نعمان شوکت، جڑا ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے میں امید کرنا ہاں کہ ماڑے تکنے والے سارے بھیناں بھرا تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں خادم آباد خیری۔ اتھے اج میلہ آ بابا حضرت مہر حسین شاہ صاحب نا۔ تے اتھے اج اساں آئے ہاں، تے تساں کی کوئی میلے نے ویو جڑا ہے تے اوور آل دساں تھوڑا۔ اے جوں جوں مہنگائی ہونی پئی، نال نال رنگ وی نکے ہونے جانے۔ جانی مڑیاں پیسیاں ہی اگ لائی وی۔ ہاں جی، پئی گیا جی، پئی گیا جی۔ جی، کتنے پیسے واپس ہوسن؟ چلو، 30 واپس آئی جانا۔ واہ رضوان واہ۔ واہ راجہ واہ۔ واہ جوڑیے واہ۔ واہ رضوان واہ۔ واہ ساگر واہ۔ واہ ساگر واہ۔